Serê çavê sabola jin ku bide tamam. ما نترك كوباني. Em ê Kobanê bernadin, em ê ber xwe bidin. Berxwedan jiyan e. Min kela berxwedanê. Meha 12 em niha cebha Kobanê de ne. Wek 42,014 me nayê ji çete têkev Kobanê de vê demê jî min nayê têkev Kobanê de û me ber xwe bidin heya taliyê. 23 12 2024 بمدينة كوباني نحن جاهزين لتصدي قوات الاحتلال التركي والمرتزقة اللي معه كمان. نحن كقوات حماية الشعب نحن يعني من مكون عربي ما بفرق بين مكون عربي أو مكون كردي أو يزيدي أو أي كان. نحن كنا هون مشان ندافع عن بلدنا ندافع عن وطننا وما نخلي الاحتلال التركي يمسك مكان. مثل كمان ب 2014 حاربنا داعش كسرناه بكوباني، نحن كمان هلا راح نكسر الجيش الحر. مكون عربي بجبهة كوباني جاهزين نتصدي أي هجومات من تركيا أو من كان أي فصائل، وين راح ندافع عن أرضنا، راح ندافع عن أماكننا وأهلنا وشعبنا في كوباني وبكل مكان ما يكون، وين ما كان يكون احنا جاهزين نتصدي. Em ê vê Kobanê dijmin re bikin dojeh. Kobanê keleha berxwedanê tu carî jî ne dikeve xwe ne gelê bin dikeve. Buka baş bu yapacak prens sonra da yine gerek name بينا كيف الفكرة؟ شو كستران دورتين الثانية أظن. Rûka şima kê çê?